بھانویں نہال ہاسے، توں نال کائنیں نڈھال تھئے ہیں۔ توں نال ہاویں عروج ہاسے، توں نال کائنیں زوال تھئے ہیں۔ توں نال ہاویں تاں آہدے ہاسے جو اپݨے ٻاہیں یا ٻدھ کے لاہیں، رنگین پینگھاں رساوݨیاں ہن، اساں تاں ٻیریں ہلاوݨیاں ہن۔ اور توں نال ہاویں تاں تک اساݙی ہئی منہ طوفانیں دے تروڑ ݙیندی۔ توں نال ہاویں تاں ہوند ساݙی ہئی رخ سمندریں دے موڑ ݙیندی۔ توں نال ہاویں تاں یاد ہوشا اساں ہا صحرا کوں پاݨی کیتا۔ توں نال کائنیں تاں سک اساݙی سمندریں کوں سکا ݙتا ہے۔ توں نال کائنیں تاں ایویں لڳدے جو ٹشو پیپر دے وانگ ساکوں ملوک ہتھیں نفیس ڳلھیں تے پھیر کے ول بھکا ݙتا ہے۔ اور توں نال ہاویں تاں، توں نال ہاویں تاں ست سمندر اساݙے اندر پناہ گزیں ہن۔ توں نال ہاویں اے سجھ دی سوجھل، اے چندر تارے، اے مشتری زحل یا عطارد، مریخ، وینس، پلوٹو، نیپچون، زمین، زہرہ، نظام فطرت دے کل نظارے اساݙے پیریں تلے مکیں ہن۔ اور توں نال ہاویں تاں آہدے ہاسے اساں ایں تھل دی ݙدھی ہوئی ریتڑ دے سر تے ساول سجاوݨی ہے۔ توں نال ہاویں تاں ہاڑ ہٹھل دی سخت گرمی کوں آکھیا ہاسے اے ساوݨی ہے۔ اور توں نال کائنیں تاں ہݨ سیالے دی سخت سردی اتے کوہیڑ اچ اوں تھل دے اندر تاں ڄلدے پئے ہیں، نہ ٻلدے پئے ہیں، نہ جلدے۔